أكنزا غولف لا غوزغي هي واحد الزيئة سكنية تم الإحداث ديالها من طرف شركات أغواطيم البركة لا غوزغي تابعة لمجموعات أليانس العقارية، وحدثتها داخل تراب ديال جماعة تسلطانت على بعد 10 ديال الكيلومترات من مراكش في اتجاه المنتجع السياحي بقرية توريكا. هات الزئة للشركة المذكورة خصا أفراد الطاقم المؤسسة ديالنا الإعلامية كاش بريس بزيارة ميدانية، وأثناء تنقل ديالنا بين سائر أرجاء الزئات أكنزا غولف لا غوزغي زرنا زقاق وشوارع وفيلات وأجزاء مشتركة لمرافق عمومية رغم قلتها، ووقفنا على واحد العدد ديال الأمور تارت المشاهد ديالها الانتباه ديالنا وخدنا لها واحد العدد ديال الصور. وعلى ضوء هذا صرح لنا مجموعة من الزبناء ديال الشركة ديال أغواطيم بركة لا غوزغي اللي هي أليانس تابعة الأليانس العقارية بأن هذه المشاهد مقرفة، وهي اللي فاضت الكأس جلد الكأس يفيض أفاضت الكأس وأشعلت فتيل نار المشاكل بين مئات المواطنين والأجانب سواء من داخل المغرب أو من الخارج ديالو، خاصة بعدما واجهت الشركة العقارية هذا الوضع بتعنتين وتجاهل كبيرين. هذا دفع بالزبناء ديال شركة أليانس العقارية بعد ما وصلوا مع هذه الشركة لباب المسدود إلى أن يدقوا باب كاش بريس قصد إسماع أصواتهم واحتجاجاتهم لجميع السلطات، خاصة السلطات أو الجهات المسؤولة والجهات المعنية بالشؤون العقارية على مستوى عمالة مراكش، وفضح الحقيقة والشي اللي هو مستور وراء جمالية ماركيت هذا المشروع العقاري الزئات أكنزا غولف لا غوزغي اللي معروض في مكتب البيع تيحفزوا به الزبناء، حيث أن من جملة ما سمعنا تصريحات المشتاكين منهم اللي هما أجانب ومنهم مغاربة من الجالية بأرض المهجر، حيث عبر واحد منهم بقلق شديد وقال أليانس ما كتشجعش عودة الكفاءات المغربية لأرض الوطن، وزاد وقال أنا مقيم في ألمانيا منذ تقريبا 32 سنة هذه، دونك وصل الوقت باش نفكر نرجع للبلاد، وبغيت نبني المحل ديالي. شريت رقعة ديال الأرض عند شركة أغواطيم البركة غوزغي اللي هي كتنتمي للجروب أليانس. هاد الرقعة ديال الأرض كاينة في تجزئات أكنزا في طريق أوريكا. عند النوطير حكى لينا بلي أننا غنشريو ملكية مشتركة في اون غيزيدونس فيرمي، إلا أننا كنتفاجئو في 2020 بلي أن ما كايناش الملكية المشتركة، ما محفظاش، وفي الوثيقة ديال الملكية ما مكتوباش فيها الملكية المشتركة. هذه من جهة. من جهة تانية اكتشفنا بلي ان ما عندناش كونتور ديال الماء الصالح للشرب من عند الغاضمة، عندنا كونتور ولكن ديال أغواطيم البركة غوزغي، هما اللي كيعطيونا الماء، هما اللي بيبيعونا الماء، وبغاو يبيعوا لنا بعشرات الدراهم للمتر كوبي. كاينين بزاف ديال المشاكل في هاد التجزئة، منهم انهم تيقطعوا الماء على عباد الله، هاد الناس كيحسبوا راسهم فوق القانون كيتحداو القانون، ولكن حنا ما غاديش نسمحوا في حقنا، ما غاديش نخليوهم يكونوا فوق القانون، والله ياخذ فيهم الحق على هاد المشاكل اللي كيديروا الناس اللي عندهم هنا وليداتهم اللي عايشين يوميا هنايا، وتيقطعوا عليهم الماء مده وتيخليوهم تيتكرفصوا. كنتمنى ان هذا الميساج يوصل للمسؤولين المحليين باش يتخذوا الاجراءات اللازمه لحل هذه المشاكل، وشكرا. امام امراه مغربيه مقيمه بالديار السويسريه
وبأشد حرقة قلت لينا اللي تجرعت على القمول مور نتيجة المعاناة اللي تسبت لي فيها أفراد أسرتي شركة أليونس العقارية جعلت كل الأحلام الرجوع إلى أرض الوطن للأسف الشديد تتبخر. وزدت وقالت Il y a à peu près deux ans, j'ai acheté une villa dans le lotissement à Kenza, une villa dans une résidence que j'appelle maintenant un simple lotissement. Et vous allez comprendre pourquoi. J'ai acheté cette villa en seconde main et lors de la signature, mon notaire n'a pas demandé la quittance de paiement des charges de syndic, car il a bien vu et constaté en consultant le titre foncier que ce bien n'était pas en copropriété. Et d'ailleurs, il était très étonné, étant donné qu'il y a beaucoup, beaucoup de villas dans ce lotissement. Alors, par la suite, on est venu me réclamer les paiements de charges ainsi que la consommation de l'eau. Sachant que je n'étais pas en copropriété, j'ai refusé bien sûr, en attendant de comprendre ce qui se passe. Alors, j'ai découvert que, comme tout le monde, tous les gens qui sont sur le lotissement, que je n'étais pas raccordée à un distributeur d'eau potable agréé comme l'ONE, Paradema, etc. Et la commune de Tasseltent me l'a bien confirmé par la suite. L'eau que le promoteur nous fournit est distribuée à 10 dirhams le mètre cube, trop cher bien sûr pour la région, alors qu'elle ne coûte que 3 dirhams 50. Et bien sûr, aucune facture, ce que je trouve vraiment hallucinant. Alors, les habitants vivent dans un calvaire impossible, et surtout avec la chaleur de Marrakech, comme vous connaissez, c'est inacceptable, c'est inhumain, et je ne sais pas comment qualifier ça encore, parce que c'est vraiment pas terrible. Il n'y a pas non plus d'électricité. Surtout la nuit dans les rues, c'est un sentiment d'insécurité effroyable. Moi, je trouve que ce promoteur a trompé tout le monde. On a travaillé très dur pour avoir un logement dans une résidence correcte avec les éléments vitaux comme l'eau, l'électricité, la sécurité, entre autres. Il y a plein d'autres choses qu'on aimerait avoir. Bien sûr, les parties communes, les lieux de vie intéressants, et malheureusement il n'y a rien de tout ça. Alors moi je salue énormément le collectif des propriétaires pour toutes les actions qu'ils mènent pour sortir de cette impasse et qu'on puisse obtenir aussi nos droits. Je salue également l'association qui travaille dur et mène énormément d'actions aussi pour rendre la vie plus facile dans le lotissement. Et puis un jour, Inch'Allah, on va retrouver nos droits et ça va mieux aller. Merci. Un autre chef maghrébi qui يقيم بدولة فرنسا قال المعاملات اللي تلقيناها من شركة أليانس العقارية وحنا من الجيل الثالث الافراد من الجاليه المغربيه في الخارج تتزيد ترسخ في العقول ديالنا فكره التشبث بالهجره من ارض الوطن. وقال المشكله سيدي اللي عندي مع أليونس كنزا هو كنت شريت من عندهم لو دو تيران بو كونستكوير ان فيلا في مراكش في طريق اوريكا كنت شريتهم من عند الشركه ديالهم اواتهم بركه غزغي. دونك في الاول كانوا باعوا لينا فوالا لو تيغان في ان ريزيدونس افيك غولف ايكيبمون سبورتيف بون زيد وزيد. دونك داكشي لقينا ما كاين منه والو 10 سنين هذه تقريبا ما كاين لا غولف ما كاين حتى شي حاجه من داكشي اللي وعدونا به. ثاني حاجه اكتشفنا انه ما كاينش ملكيه مشتركه. وفي الاول فلاك دو فونت انا جي ماشي رانا كاع الناس كاملين خلصنا 2 ans d'avance ديال لي فري دو سانديك. يعني انا بالنسبه ليا كاينه ان كوبروبريتي كاينه ملكيه مشتركه وكاينه سانديك دو كوبروبريتي. دونك ابري لقينا بان في لي تيتغ في لي سيرتيفيكا دو بروبريتي ديالنا
سي با انسكري بانه رحنا اون كو بروبريتي. دونك رجعت عند نوتير ورجعت عند كوميرسيال اللي باع ليا، اي قال لك، قالوا لي ما كاينش ما كاينش ما كايناش ان كو بروبريتي ليغالمون، ما كايناش ان كو بروبريتي. دونك مي بورتون كاين ان سانديك دو كو بروبريتي كي ان سانديك اوفيسيو، هادو لي مون ديال الكوميرسيال اللي باع ليا. كاين ان سانديك دو كو بروبريتي، ولكن سي ان سانديك اوفيسيو. Et pourtant, en arrière, quand l'acte de vente, c'était devant un notaire, où le chèque, c'était sur le chèque, c'était mentionné frais de syndic de copropriété. C'était officiel, c'était devant un notaire. Donc voilà, Tana, je ne savais pas. Tana a dit, c'est la faute du promoteur. Voilà la situation, on est là. La troisième chose, on a. لقينا روسنا من ما عندناش ان راكوردومون و ريزو بيبليك ديال الماء. دونك البروموتور فيا داك لو سانديكا اوفيسيو ديالو، دونك فوالا الى لا مان باس سور لو اوسي. ce que je trouve c'est Voilà, c'est une injustice flagrante. انا ما يمكنش حتى ما يتحكم ليا فيه واحد افيك سي كونديسيون. Voilà, c'est un droit basique que اي مواطن خصو يكون عنده. Voilà, ça c'est ونتمنى ان شاء الله البروموتور و الريسبونسابل يشوفوا هذا الارتيكل ديالكم، يشوفوا هذه الفيديو ويحلوا لنا هذا المشكل هذا في اقرب وقت ان شاء الله. و فوالا ويعرفوا بان راه حقنا راه ما غنسكتوش عليه. واجنبي فرنسي اكد لنا بان التصرفات اللي صادره عن هذه الشركه العقاريه، يعني من سوء التعامل ديالها مع الزبناء ديالها، كيتسبب في الهروب ديال الاستثمارات الاجنبيه. وعاود زاد تيقول Voilà, donc je vais vous raconter ma petite histoire. Avec mon épouse, on voulait acheter un bien sur Marrakech. Donc nous sommes allés au salon de Paris et nous avons voulu acheter. Donc on cherchait où un appartement, une maison. On a trouvé une villa parce qu'on se sentait donc en confiance quand on a vu le grand groupe d'Alliance. On s'est dit c'est un grand groupe, on va être tranquille avec ça, voilà. Donc on a acheté une villa clé en main, donc à Akenza, à Marrakech. Et puis depuis, on se retrouve que on a été pourtant dans les premiers à acheter, et on se retrouve avec une villa avec des problèmes d'eau, surtout d'eau, des problèmes de, enfin tout ce qui va avec, quoi, voilà. On nous avait vendu du rêve avec un golf, avec un grand hôtel, un mini parc, un petit lac et tout, et on se retrouve qu'il n'y a rien de tout ça, quoi. Donc, et en ce moment, donc surtout les problèmes d'eau, quoi. Apparemment, on en apprend tous les jours qu'on n'est pas raccordé par une société comme l'ONE et tout ça. Donc, c'est le groupe qui nous vend de l'eau à exorbitant, et donc on refuse de payer parce que on comprend plus rien en fait. Moi je suis même pas, je suis pas trop, mais je comprends plus rien parce que c'est coupé, l'eau revient, ça repart et tout, on n'est pas raccordé, voilà. Donc on sait même plus quoi faire, on est désespéré avec tous ces problèmes, quoi. Voilà, on pensait acheter un bien tranquille et en fait on se retrouve dans la galère, quoi. Et tout le monde c'est pareil, quoi. Sauf une minorité apparemment qui a de l'eau, qui a des compteurs, donc voilà, quoi. أغلب زبناء هذه الشركة العقارية أكدوا على أنهم اشتروا الأوهام وغرر بهم عند اقتنائهم عقار بضاحية مراكش. بنوا عليه كل الأحلام ديالهم ووضعوا فيه ملايين السنتيمات اللي جمعها عشرات السنين، وما كانوش يعتقدوا على أنهم غادي يسقطوا في مطب ما عنده لا بداية ولا نهاية، شي اللي جعلهم يفكروا في منقذ يقدر يساعدهم من الخروج من عنق زجاجة هذه المشاكل التي لا حصر لها. في الأخير توصلوا
القرار الإقدام على خطوة جريئة في إطار ما يضمنه القانون. إذن هذه الخطوة هذه فكروا فيها جيدا، وقضوا واحد الوقت وعدة اتصالات فيما بينهم، واتصلوا سواء المغاربة اللي هما يقطنون بالمغرب اللي ساكنين بالمغرب، ولا حتى أفراد الجالية المغربية وأيضا الأجانب. هذه الفكرة هذه أو هذه الخطوة اللي غادي يقدموا عليها إن شاء الله غادي نطرقوا لها بالتفصيل في خلال الجزء الثاني من هذا الروبورتاج. إذن إلى اللقاء وإلى فرصة أخرى إن شاء الله. السلام عليكم، لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.